بیا نوکیں راہے شوہاز کنیں۔ 13می بہر۔ نبشتہ کار مریم سلیمان، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ دسمبر ءِ 26می روچ ات ءُ ہور وتی دل ءِ تبا رچگا ات، کدی گوں گرند ءُ گروکاں ءُ کدی گوں گوات ءُ لوڑاں۔ اینچو ماہانی گوزگا رند ہم آ انگت اے ہور ءُ گرندانی ہیلدار نہ ات۔ آئی ءَ کمرہ ءِ دریگ بند ءُ پردہ جتگ اتنت۔ اینچو ہور ءِ گندگا نی بلکیں آئی ءَ دم برتگ ات۔ گوستگیں روچ ءَ آئی ءَ امریکی دودمان ءِ مزنیں بہر دیستگ اتنت۔ لوگ ءِ توکی نیمگ ءِ پدیانکانی سرا نندان آ ماں وتی رودپتر ءَ نبیسگا ات۔ سرپد نہ باں چو اے باروا نبشتہ بکناں کہ من عیسائیانی عید ءِ بہر بیتگاں اے سالی۔ منی ہیالاں ایشی ءِ تہا ہرابیں گپ نیست، پرچا کہ من اگاں آہانی کہول ءِ بہراں، من وتا یک کمرہ یے ءِ تہا بند کت نہ کناں ءُ پدا منا کس ءَ آ مذہب ءِ منگ ءَ نہ پرماتگ۔ پمیشکا منی ہیالاں ایشی ءِ تہا ہرابی ءُ تاوان نیست۔ آہانی بائبل ءِ تہا بی بی مریم ءُ حضرت عیسیٰ ءِ کسہ چہ آہاں اشکتگ۔ پدا من اندازگ جتگ کہ آہانی ءُ مئے نبیانی کسہ چنچو یک پیم انت ءُ چنچو جتا انت۔ وشتریں گپ اش ات کہ آہاں لوگ ءِ تہا یک کسانکیں درچکے گوں بتی ءُ چیزاں سمبہینتگ ات ءُ لوگ ءِ تہا ہرکس ءَ بے توارا ہمیشی ءِ چیرا پہ یکے دومی ءَ سوگات ایر کتگ ات۔ پدا دومی شپا درستاں چارتگ کہ پہ آہاں کئیا ءُ چے ایر کتگ۔ پہ منا مہمانداریں ماتا یک شریں چیزے سوگات کتگ، بلکیں منی دوستیگیں چیزے، یک نوکیں رودپترے۔ آئی ءَ زانتگ کہ منا نبشتہ کنگ ءَ چنچو حب است ءُ آئی ءَ اے ہم زانتگ کہ تو نی ہلاس بیگی ئے۔ وہدے پشکپتگیں تاک ہم ہلاس بنت، گڑا من ہما نوکیں رودپتر ءِ تہا نبیساں، بلے تو پہ دائم منی کرا بئے، پرچا کہ تو منی دراہیں مارشتاناں جاگہ داتگ ءُ منی زند ءِ ہما وہدانی سرگوست تئی تہا انت کہ آ وہد نی پدا کدی نیاہنت۔ بلے انچو کہ من تئی ہما تاکاں واناں، من انچو سما بیت کہ من پدا ہما جاہ ءُ جاورانی تہا آں۔ من چہ ترا باز در برتگ۔ ہیر، آ گپاں بل۔ باندا ما روگی ایں اوریگن ءِ مستریں شہر پورٹ لینڈ ءَ ءُ پدا واشنگٹن اسٹیٹ ءِ شہر والا والا ءَ۔ والا والا عجبیں نامے۔ اے شہر ءِ باریں جندی چون بیت۔ دومی سہب ءَ مہمانداریں پت ءَ رومل ہمساہگ ءِ لوگ ءَ برت ءُ رسینت۔ گوں لوگ ءِ گاڑی ءَ اے سپر ءِ بندات بیت۔ 4 کلاک ءُ 18 منٹ ءِ سپر چہ کوکیل شہر ءَ پورٹ لینڈ ءَ تہ رسگ ءَ گوں 6 کلاک ءَ رست۔ پرچا کہ راہ ءَ آ بازیں جاہاں اوشتات انت۔ پہ منال ءَ اے راہ ءُ دگ وت نوکیں جاہ اتنت۔ آ تیاب دپ، آ کوہانی گوں آزمان ءَ گپ جنگ، آ دگانی دوئیں نیمگ ءَ سبزیں درچکانی ساہگ دراہ پہ آئی ءَ اوریگن ءِ سرپد بیگ ءَ کمک کنگ ءَ اتنت۔ جمبراں آزمان سرجم ءَ گپتگ ات ءُ ہمے جمبر گوشئے چو منگیر ءِ پیما ساہگ کنان اتنت۔ پدا دیر کوہانی برزیں نیمگ ءَ اسپیتیں برپانی گندگ ءَ گوں منال ءَ اندازگ جت کہ ڈن ءَ سکیں سارتیں موسمے ءَ جاہ جتگ۔ آ جیڑگ ءَ ات کہ ہما دور ءُ باریگ ءَ وہدے اودا انفراسٹرکچر بزاں دگ ءُ دگہ آسراتی نہ بیتگ، اودا مردماں چہ پیمیں زند گوازینتگ۔ پرچا کہ اگاں اودا ہر وہد ءَ زمستانی گوات، گوریچ ءُ سارتی ءَ ابید بے موسمی ہورانی رد مدام برجاہ ات، گڑا چہ پیم ءَ آ دور ءِ مردماں وتی وہد گوازینتگ؟ پدا آ ترانگ ءَ کپت کہ چہ یورپی انگریزاں ساری اودا ہما نیٹیو امریکن جاہمنند بیتگ انت کہ مرچی باندا ریڈ انڈین ءِ نام ءَ زانگ بنت۔ ڈن ءَ چارگ ءَ منال؟ مہمانداریں مات ءَ جست کت۔ آ ہیالانی دنیا انچو بیگواہ ات کہ مہمانداریں مات ءِ جست ءَ آ جاہ سرینت۔ بس انچو قدرت ءِ بے دروریں نقش ءُ ندارگاں سرپد بیگ ءِ جہد ءَ آں۔ اوریگن ءَ ہم بنکی امریکی جاہمنند بیتگ انت ہادگیں دوراں؟ منال ءَ جست کت۔ او، امریکہ ءِ گیشتر ریاستاں بس ہما جاہمنند بیتگ انت، بلے اے گوشگ ءَ گوں مہمانداریں پت ہاموش بیت ءُ منال انچو مارت کہ آئی ءَ وتی وجود ءِ سرا گوش ءَ زہر آہگ ءَ ات۔ بلے چے؟ منال ءَ جست کت۔ بلے ہمیش کہ بلکیں مئے پت ءُ پیرکاں آ بے لوگ کت انت۔ مہمانداریں مات ءَ وتی لوگ واجہ ءِ گپ سرجم کت۔ یورپیانی آہگ ءَ گوں آ وت چہ ادا در نیاتکگ انت؟ آئی ءَ جست کت۔ اے پیم ترا کئیا گوشتگ؟ سارہ ءَ جست کت۔ اے منی وتی اندازگ بیتگ۔ منال ءَ چو پشومانی ءَ پسو دات، گوش ئے آئی ءَ چو گوشگی نہ ات، بلے گوشتی۔ شریں، اگاں آ چہ ادا وت شتگ انت، گڑا تئی ہیال ءَ کجا شتگ انت؟ مہمانداریں مات ءَ پہ مسکرا جست کت۔ چو من زانت نہ کناں۔ شریں، شما بگوشیت، اگاں آ چہ ادا نہ شتگ انت، گڑا پرچا گندگ نہ بنت؟ ہاں، ہاں، گوں چے بیتگ و چے پیم آ شمئے پت و پیرکاں بے لوگ کتگ انت؟ منال ءَ درائینت۔ مئے راجدپتر ءِ اے بہر مرچیگیں امریکیانی ہاترا یک پدرد کنوکیں راستی یے۔ گاڑی ءَ چپی نیمگ ءِ دمگ ءِ سرا برگ ءَ گوں مہمانداریں پت ءَ گوشت۔ چہ پیما؟ منال ءَ جست کت۔ مہمانداریں مات ءَ گوشت، وہدے یورپ ءِ بازیں جاہاں چہ مئے پت و پیرک 15می یا 16می کرن ءَ ادا سر بیتگ انت، گڑا اے کوہ و گیابان یک دگہ راجے ادا آباد بوتگ۔ آہانی وتی دودمانے است ات، وتی نیکراہ، وتی نند و نیاد، بلے بنی آدم ءِ بدیں فطرت آئی ءَ جہلا چہ جہلا دور دنت و ہمے سبب ات کہ آ نوک آیوکیں مردماں اد ءِ کرنیگیں جاہمننداناں مجبور کت کہ آ وتی پت و پیرکی نیکراہ ءَ یلہ بدینت و وتی ہپت پشتی دودماناں ہم پشت ءَ یلہ بدینت و ہر کسا کہ چش نہ کت گڑا آ ادا ہمے کوہانی ہمے میدانانی تہا گاڑی ءَ ڈن اشارہ کنان ءَ آ کشگ بیت انت۔ اے گپانی باروا پیسرا ہم آئی ءَ بلکیں زانتگ ات، بلے آئی ءِ مہمانداریں مات ءَ وہدے اے گپ گیشینت انت، گڑا آئی ءِ دل ءَ ہمے مارشت ات کہ امریکی راجدپتر ءِ اے تہاریں بہر چیر دئیگ نہ بیتگ، بلکیں امریکی وت ہم مننت کہ آہاں چہ پیما زمینی ٹکری ءِ ہاترا اود ءِ بے گناہ و بے میاریں مردمانی ہون ریتکگ۔ گاڑی روان ات، داں یک جاہے کمے دیما یک برز بالادیں کوہے پدر ات و ہمیشی ءِ برزی ءَ چہ آپ انچو رچان ات، گوشئے اسپیتیں جمبر آزمان ءَ چہ کپان کوہ ءِ سرا شیر ءِ پیما رچان اتنت و جہلا چہ دت چست بیان ات۔ گاڑی ءَ ہمدا داشت و دراہ چہ گاڑی ءَ ایر اتکنت۔ اے یک آپریچے ات کہ وتناما فالز ءِ نام ءَ زانگ بیتگ ات۔ اوریگن ءِ نامداریں جاہانی تہا ہوار ات۔ یک نیمگے سنج ءِ ہپتیں رنگ اتنت و دومی نیمگ ءَ آپریچ۔ پدا اشانی دیما اوشتاتگیں منال و ہیوری پہ اے سنج و آپ و کوہاں نوکیں مردم اتنت۔ آئی ءَ اولی رند انت کہ آئی ءَ اے پیمیں آپریچے دیستگ۔ پدا آئی ءَ جیڑت کہ سنج ءِ ہپتیں رنگ چو زند ءِ ہپت رنگ انت کہ زند ہم گوں وہد ءَ وتی رنگاں بدل کنان کنت و بلکیں زند ءِ وشی ہم ہمشی ءِ تہا ات کہ وہد بدل بیان بہ بیت، دور بدل بیان بہ بنت و بنی آدم نوکیں راہاں روان بہ کنت۔ بلے ہو، ہمے سنج ءِ پیما بے ہیال مہ بیت کہ آئی ءِ راستیں جاہ و راہ کجام انت۔ اے جاہ ءِ چارگ ءَ پد یک برے پدا آہانی سفر بندات بیت۔ نی دیم پہ پورٹ لینڈ ءَ آ بے اوشتگ ءَ روان بیت انت۔ داں 6 بج ءَ اودا آ سر بیت انت۔ شپ ءِ تہاری سرجمیں آزمان ءَ مانشانتگ ات، بلے پورٹ لینڈ رژنا ات۔ ہر یک نیمگے ءَ برز بالادیں ماڑی و آہانی بتیاں سرجمیں شہر شپ ءَ ہم رژنا کتگ ات۔ انچو سما بیت کہ آزمان واب ات، بلے زمین آگاہ ات و زند آگاہ ات۔ پورٹ لینڈ ءِ دگانی سرا نیم کلاک ءَ تاں ترگ ءَ پد آہاں یک لوگے ءِ دپ ءَ داشت۔ ایوری، منال، اش انت منی مات ءِ لوگ۔ گاڑی ءِ ایراہگ ءَ گوں مہمانداریں مات ءَ دست شہار دات لوگ ءِ نیمگ ءَ۔ دراہ گوں ساماناں لوگ ءِ دروازگ ءِ دپ ءَ اوشتات انت و دروازگ ءِ دیم ءِ بٹن، ڈور بیل، مہمانداریں پت ءَ جت۔ آ دیراں تاں اوشتات انت، بلے دروازگ کس ءَ پچ نہ کت۔ 10 منٹ ءَ رند لوگ ءِ تہا چہ پادانی توار آہگ ءَ لگت۔ ہمیشی ءَ کمے دیر ءَ پد دروازگ پچ بیت۔ یک جزگیں پیرزالے یک دستے ءَ گوں دروازگ ءَ داران و دومی ءَ لٹے۔ کمے جان ءَ پرینی ات، بلے پیری ءَ سک نزور ترینتگ ات۔ ہمیش ات آہانی امریکی مزنیں مات۔ گوں وتی چک بزاں مہمانداریں مات ءَ کمے گپ جنگ ءَ رند آ یک کرسیگے ءَ باہوٹ بیت و آہاں وت چل ءِ سرا ہورش کت کہ چیزے پہ وتا بگرادنت۔ گڑا مزنیں مات ایوک و تہنا اے لوگ ءَ نشتگ؟ آئی ءَ مہمانداریں مات گوں ہبکہی ءَ جست کت۔ ہئو، آئی ءَ انچو پسو دات کہ گوشئے یک کسانکیں گپے ات۔ بلے اے عمر ءَ کہ آ چو پیر انت ءُ وتی کاراں ہم پہ شری ءَ کت نہ کنت۔ آ پیرزال کہ واب ات، منال آئی ءَ چاران اے گپ ءَ جنگ ءَ ات۔ اے نوکیں گپے نہ انت، ادا انچوش انت، کس کسی محتاج بیگ نہ لوٹیت۔ باز پیرین وتی چکانی کرا ہم بینت، بلے گیشتر وتی وڑا بیگ دوست کناں۔ من باز براں وتی ماتارا گوشتگ کہ مئے کرا بہ بیت، بلے آ نہ منیت۔ منال ءَ بزگ ہم بیگ ءَ ات، بلے حیرت ہم۔ گڑا ایشی ءِ کاراں کئے کنت؟ آ وت ہم کمے باز کنت، بلے گیشتر کاراں ایشی ءِ ہمساہگے کئیت ءُ کنت۔ آ گوں بے تاہیریں چماں وتی مات ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت ءُ آ یک ہبرے ءِ ترانگ ءَ کپت کہ مدام آئی ءَ وتی شہر ءِ پیرینانی دپ ءَ اشکتگ۔ چنت روچ ءَ درآمد پادار بنت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔